Bonjour tout le monde, bienvenue dans la chaîne Soutien en ligne. Donc aujourd'hui, on va voir la page 46, l'utilisation du dictionnaire. يعني طريقة الاستعمال ديال الديكسيونير كيفاش نقدر نستعمله متفقين؟ Ce que je sais يعني حوايج اللي مفترض أنني عارفهم. Y a-t-il un dictionnaire dans ta classe ou dans ton école? واش كاين ان ديكسيونير دون تا كلاس في القسم ديالك ولا في المدرسه ديالك؟ هذه حاجه عادي ضروري كاين ان ديكسيونير دونك اون فا ريبوندر بار وي اه كاين. تي تو ديجا سيرفي دان ديكسيونير؟ واش ديجا ساعدتي راسك بان ديكسيونير ولا استعملتي ان ديكسيونير بور فار كوا؟ دونك اون فا ريبوندر بار الى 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 وي غادي نقولوا وي. علاش؟ pour chercher باش نقلب une pour chercher une définition متفقين؟ باش نقلب على واحد الشرح واحد الديفينيسيون. comment les mots sont-ils rangés؟ كيفاش الكلمات راهم مرتبين؟ دونك غادي نقولوا باللي الكلمات لي مو sont rangés qui sont marqués par ordre alphabétique par ordre alphabétique qui fait alphabétique يعني a b c d e متفقين qui sont par ordre alphabétique ça fait نمر j'observe et je découvre extrait de la, de la Convention internationale des droits d'enfant. هذا هو عبارة عن واحد مقتطف مناش من واحد لا كونفونسيون واحد شراكة عالمية متفقين ديال جيل حقوق الطفل. Tout enfant a le droit à l'éducation. كاع الأطفال عندهم حق فاش في التعلم. Il doit pouvoir aller à l'école afin de s'épanouir et de se construire un avenir. خاصو يمشي ليكول باش pour s'épanouir حنا نشوفو شنو معنيتها et de construire un avenir ou باش يبني واحد المستقبل. حيت حنا ملي كنمشيو للمدرسة باش كنقراو باش كنتعلمو كنتقفو باش كنبنيو واحد المستقبل ديالنا. Tout enfant كاع الأطفال أي طفل a le droit d'être nourri. عنده الحق انه يتقوت يعني عنده الحق انه ياكل متفقين وياكل يعني خاص شي حد يوكله ماشي يوكله زعما يدير ليه الماكله فمو انما يوجد يوفر ليه الاكل سواني يتعالج اي دافوار ان لوجمون وان يكون عنده واحد لوجمون احنا غنشوفوا شنو معنيتها باش نقول لكم دابا. Les droits sont valables pour tous les enfants. Les droits, هاد الحقوق, sont, شي حاجة valable, دابا نشرحوها, pour tous les enfants, لكاع الأطفال. إذن, complète le tableau en plaçant chaque mot en orange, هاد les mots en orange, devant la définition qui lui convient. غادي نديرو لهاد الكلمات اللي بالليموني هنا, نحطو كل واحدة قدام الشرح اللي كيناسبها. متفقين؟ واخ. Donc, local où l'on peut loger. واحد البلاصة فين نقدروا نسكنوا. habiter حتى هي نفس المعنى نسكنوا. synonyme maison مرادفة ديالها منزل. habitation سكنة. كتشوفوا هنا loger كتشبه لشي وحدة في هاد ثلاثة الكلمات هي logement. logement c'est le verbe ديال c'est loger. دونك كاع الأطفال عندهم حق في الأكل في العلاج et ان يكون عندهم ان لوجمون يكون عندهم ان لوكال واحد المقر فين يقدروا يسكنوا. اذا لوجي لوجمون غنكتبوها هنا فوالا. اي بوي كي كونتيان الذي يحتوي كي ابليك كي كونسيرن دونك
les droits sont valables. هاد الحقوق راهم شنو convient valable بحال بحال convient tous les enfants qui convient qui نسبو كاع الاطفال qui s'applique qui طبقوا على كاع الاطفال و qui concerne qui qui يستهدفوا كاع الاطفال متفقين دونك valable هي qui convient qui s'applique et qui concerne voilà بقاتنا اخر كلمه اللي هي s'épanouir غنشرحوا دابا شنو معنيتها se sentir bien يحس براسو مزيان être heureux يكون فرحان دونك هنا كنا قلنا tous les enfants tout enfant a le droit à l'éducation عنده اي طفل عنده الحق في التعلم il doit pouvoir خاص يقدر يمشي ليكول d'aller à l'école يمشي ليكول afin d'épanouir باش يكون سعيد et de construire un avenir صافي دونك احنا حطينا كل كلمه من هاد الكلمات الليمونيه متفقين قدام la définition اللي كتلاسبها دابا je manipule et je réfléchis je manipule et je réfléchis شنو عطاوني هنا عطاوني هنا واحد ليكستري متفقين فيه devoir قدامها verb وعطيني هنا الشرح ديالها الاول من كتلقى واحد جوج ثلاثة أربعة بلي راه عندها بزاف المعاني ها الشرح الاول يقدر يكون ها الشرح الثاني ها الشرح الثالث اون بلوس من كتلقاهم كاتبين شي حاجه ابخي دايرين النقطه او كاتبين شي حاجه اخرى جمله اخرى هذه الجمله الاخرى هي عباره عن سي ان اكزامبل يعني هي واحد الجمله اللي عطاونا استعملوا فيها هاد لو فيرب باش يعطوني ان اكزامبل متفقين كذلك هنا devoir non masculin et كاتبين هنا شنو خاص نمشيو نشوفو لي زيكزارسيس باش نفهمو لي لي دو زونتري دو سيت اكستري دو ديكسيونير قراو لي هاد جوج من المقتطف اللي خديناه من واحد المعجم واحد ديكسيونير كيل انفورماسيون تو دونتيل سور لو مو دووار شمن معلومه كتعطيني هاد ليكستري شمن معلومه كتعطيني على لو فيرب ولا على لو مو دووار نحاولو نقراوهم devoir verbe فعل être obligé de faire quelque chose تكون مجبر انك دير شي حاجه je dois partir maintenant خاصني نمشي دابا اذا هنا راني مجبر انني نمشي دابا avoir le projet de faire quelque chose يكون عندك واحد البروجي باش انك دير واحد الحاجه nous devons visiter les îles خاصنا نزورو les îles اللي هما الجزيره si le temps le permet si le temps le permet il a سمح الوقت يعني هذا واحد البروجي الا سمح لنا الوقت يعني باغي نديروه ولكن على حساب بزاف الحوايج مثلا هنا على حساب الوقت être très portable probable être très probable شي حاجه اللي تكون probable بزاف يعني النسبه ديال انها تحقق كبيره بزاف tu dois te tromper tu dois te tromper يعني خاصك تترومبي خاصك تخطأ tu te trompes probablement غتخطأ 100% فاشك avoir à payer ou à rembourser une somme خاصك تخلص ولا ترومبورسي واحد القيمة واحد القدر me direz bien combien je vous dois vous me direz combien je vous dois هنا فحال هذا مثال مثلا شي حد كيهضر مع واحد اخر كيقول لي قول لي شحال كتسالني يعني شحال خاصني نعطيك متفقين عاوتاني الكلمه الثانيه devoir دايرين قدامها نون ماسكولين متفقين نون ماسكولين مذكر ce que l'on doit faire pour suivre le moral دونك عاوتاني هنايا شرح et une définition. Idem, had l'extrait qui est donné quelle information? Ou la chose qui est donné la nature. Wesh un verbe ou là un nom. Tani chose qui est donné le genre. Wesh masculin ou la féminin. Telle chose qui est donné une explication. Ou la chose qui est donné des exemples. Idem, had l'extrait qui est donné bzaf l'hwaij. Entendez? Je nous dis
qui était né, pardon, qui a tenu des informations sur quelle information te donne-t-elle sur ça, qui a tenu l'information qui est la nature, wesh, verbe ou le nom, le genre, wesh, masculin ou la féminin, la définition, qui a tenu le tarif de cette kalima, ou la chose dernière, ce sont des exemples. Bad l'amtila. Indique pour chaque phrase le numéro de, du sens de devoir qui convient. Quelle jumla هنا فيها le verbe devoir. تفقين. Et هنا قدامهم خاصني نكتب ليها الرقم واش واحد ولا جوج ولا ثلاثة ولا أربعة. واش المعنى ديال devoir في هذه الجملة؟ واش هو المعنى الأول ولا الثاني ولا الثالث ولا الرابع؟ متفقين؟ Indique pour chaque phrase le numéro du sens de devoir qui convient. Je dois 10 dirhams à mon ami Karim. Qui s'allie Karim 10 dirhams. خاصني نعطي 10 dirhams. متفقين؟ إذا avoir à payer. هاي هي هذه. يكون خاصك تخلص. إذا c'est le numéro 4. Je dois toujours laisser ma place propre. خاصني ديما نخلي بلاصتي نقيه. هذه c'est une obligation. Donc être obligé de faire quelque chose. راني مجبر انني نخليها ديما نقيه. Donc c'est le numéro 1. Je dois quitter cet endroit. خاصني نمشي من هذه البلاصه. متفقين؟ Je dois quitter cet endroit. خاصني نمشي من هذه البلاصه. Donc هذه c'est une obligation. متفقين؟ La deuxième entrée, à chaque droit correspond un devoir. Donc, باش تفهموا à chaque droit correspond un devoir, باش نعرفوا واش راها la définition الاولى la définition الثانيه خاصنا نقراو هاد جوج بعدا. Ce que l'on doit faire pour suivre la morale. شنو خاصنا نديرو باش نتبعوا la morale. Au tania معناتها exercice écrit donné à faire aux élèves. تمارين كتابيه كتعطاو للزلاف كيعطوكم الاساتذه لي ديفوار دونك من تشوفوا ديفوار راها معنيتها افيك اس راها متفقين هما التمارين متفقين دونك هنا ا شاك دووا كوريسبون ان ديفوار لكل حق هو عباره عن ان ديفوار شي حاجه خاص نديروها بور سويفر لا مورال اذا هذه سي لا بروميير ديفينيسيون سميرا a rendu son devoir à temps. Samira رجعت تمارين اللي تعطاوها لي ديفوار اللي هما المنزليه لي ديفوار متفقين à temps رجعتهم في الوقت اذا هنا كنهضروا على لي ديفوار اللي هما التمارين دونك هذه سي لا دوزيام الي ا ليكول تمشي للمدرسه ايتان دووا ايتان ديفوار واحد دووا واحد الحق من حقي نمشي ليكول و est un devoir ولكن حتى هو راه واحد الواجب عليا شي حاجه ضروري خاصني نديرها pour suivre la morale اذا هذه سي لا بروميير سي كلير دونك هادشي اللي كان في الفيديو ديال اليوم نتمنى يكون عجبكم وفهمتوا معايا نشوفكم فيديو ماجي ان شاء الله السلام عليكم